السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ کے فضل و کرم سے میں بھی ٹھیک ہوں اور دعا کرتا ہوں آپ سب بہن بھائی ٹھیک ہوں گے۔ My name is Muhammad Akhtar, تو آپ دیکھ رہے ہیں اختر ولاگ۔ ہاں تو گائز، آج جو کہ گرمی بہت زیادہ ہے، ہم آئے ہیں یہاں پیٹر بنانے کے لیے، آپ کو دکھواتے ہیں۔ یہ بھائی جان جو ہے پکھے کو گریس کر رہا ہے، جس کی وجہ سے پکھا بالکل ہولا ہو جاتا ہے۔ ایسے؟ سو ہولا تھی ویندے استاد جی، بالکل۔ ٹھیک، ٹھیک۔ ݙیہدے پیو دوستو، اے گریس کریندا پئے، جݙاں گریس کر گھنسی، پکھا بالکل ہی ہولا تھی ویسی، تاکہ پیٹر دے اُتے وی بوجھ نہ پوے۔ ایویں گودا؟ جی، ایویں بالکل۔ تیݙی مہربانی سئیں، ٻہوں مہربانی۔ ٹھیک ہے استاد جی۔ اے پیٹر کھولی پئے ہیں، جیویں کہ تہاکوں نظر آندا پیا ہوسی، پسٹن پراݨا، اے پئے ایندا ہیڈ بگن دے قابل تھی ڳئے، کرینک وچ کھڑی ہے، ویل we ہݨ فٹ کیتے سے۔ اے سلیب جیڑھی کہ ایندے نویں پا ݙتے سے، لیزر والی، ݙیہدے پئے تہاکوں نظر آندی پئی ہوسی، اے جالی نما ہے وچ سلیب دے۔ اے ٻہوں اچھی ہوندی ہے اور کافی دیر تک چلدے پیٹر ایندے نال، جلدی ختم نہیں تھیندا انجن۔ مین جیڑھی چیز تہاکوں آکھݨا چاہندا، اڄ ٻہوں ہی زیادہ گرمی ہے، جیویں کہ تہاکوں سارے اُتے پگھر محسوس تھیندا پیا ہوسی، ہتھ وی ماشاءاللہ ٻہوں سوہݨے سوہݨے بݨے کھڑے ہن۔ اے وی ساݙا کم، کوئی کم ہے بندہ مجبوری کنے کریندے، خوشی کنے کوئی نہیں کریندا۔ کیوں سارا دل آہدے یار چھاں تے ٻیٹھے رہوں۔ اے تہاکوں واضح نظر آندا پیا ہوسی، پیٹر جیڑھا نا سئیں، اے دھپ تے پئے۔ ݙیہدے پیو گائز، ایں وجہ کر تے پگھرو پاݨی تھئے کھڑوں۔ انشاءاللہ اینکوں فٹ کر گھنیسوں تے ایندے نال ٻالیں دی وی شام تک راشن پاݨی گھن تے انہیں تک ونڄ سڳدوں اساں۔ تے آرام نال بندہ سوں وی سڳدے۔ حالی فی الحال ݙیہدے پیو پگھرو پاݨی تھئے کھڑوں۔ کپڑیں the condition اے بالکل ہتھیں دے نال نال، جیویں ہتھ ہن اونویں کپڑے سارے تھئے کھڑن۔ کم کرویندے پن۔ تساں ایویں دعا کریسو، گرمی ہے، تاکہ جلدی اے سارا پیٹر تیار تھی ونڄے۔ فٹ جݙاں کریندے پیسے، انشاءاللہ ول دوستیں بھراویں کوں ݙکھویسوں سہی بھئی پیٹر فٹ تھی ڳئے، اینکوں سٹارٹ کیتی کھڑوں۔ ٹھیک ہے گائز، ٻیا پیٹر کھلیا پئے چاچے ثناء اللہ دے دیرے تے، او وی فٹ کرݨے۔ امید کافی اڄ تھی ڳیا ٹھیک، نہ تے سویرے ول اونکوں کریسوں۔ اے تہاکوں مکئی نظر آندی پئی ہوسی تے اتھاں رہی کھڑن سرینہہ۔ ݙیہدے پیو دوستو، سرینہہ بھئی وݙے تھی ویسن، ہک کمیٹی نما ہوندے نے۔ علاقے اچ پیٹر پئے وی اینجھی جاہ تے ہوندن جتھاں کوئی سہولیات کائنی ہوندی۔ تے سدھی ڳالھ پچھدوں، تریہہ فل لڳی کھڑی ہے۔ اتھاؤں ویسی پاݨی بھروسی، پیسوں تے ولا پیٹر بݨیسوں۔ اینکوں میں آکھ ݙتا، میں کہ گودا ہݨ ٻیا ساݙے کنے پیٹر فٹ نہیں وی تھیندا جے تک توں پاݨی نہ پلایو ساکوں۔ ٹھیک ہے دوستو، اللہ پاک اینکوں وی اپݨا قوت طاقت ݙیسی ونڄ تے پاݨی بھریسی، لیکن اے وی خود بالکل بے ہوش تھیا کھڑے گرمی دے، گریس شریس کر کر تے۔ ضرور۔ ٻیا فٹ ہے، طبیعت ٹھیک ہے؟ اللہ دا کرم ہے، شکر ہے۔ ماشاءاللہ۔ اچھا بھرا، اتھاں تقریباً میکوں چوکھا عرصہ تھی ڳئے کم کریندے، چاچے ثناء اللہ ہوݨی دا؟ تقریباً 6، 7 سال تھی ڳئے تہاکوں۔ ایویں؟ ایویں۔ ٹھیک ہے، ݙیہدے پیو انہیں دوستیں دا مہربانی ہن، پیار جیندی وجہ کر تے ولا اساں اتھاں آندے ہیں۔ تقریباً انہیں دے پیٹر گودا اے کتی تھی ویسن پیٹر انہیں دے؟ ٹوٹل؟ جی ہاں۔ ٹوٹل ہن ست۔ ست پیٹر ہن۔ ٹھیک ہے دوستو، انشاءاللہ، انشاءاللہ ولا ملدے ہیں، تساں رہݨے ساݙے نال نال۔ اڄ ویڈیو ٻہوں ہی تہاکوں اچھی ملسی۔ گائز، پیٹر بنا کے اب ہم پہنچ آئے ہیں اپنے گھر۔ ہاں بھئی، کیا کر رہے ہو؟ سبزی دیکھݨ آئے سے۔ ہیں؟ سبزی دیکھݨ آئے سے۔ سبزی کیویں، صحیح لڳی ہے یا؟ ماشاءاللہ خوبصورت ہے۔ آوے، تیکوں کیویں لڳی ہے سبزی؟ صحیح۔ تیکوں؟ صحیح ہے۔ اچھا، ایمن بی بی وی ودی ہے۔ توں کیا کریندی ودی ہے ابو؟ ہیں؟ ودی ہی تھئی۔ ہاں۔ او گائز، پیٹر بݨا تے بالکل تہاݙا بھرا ہݨ پہنچے گھر، ݙیہدے پیو حالت بالکل پوری سوری تھئی ودی ہے۔ تے والیں کوں وی سیٹنگ ہتھ زیادہ نہیں سے لا سڳدے، کیونکہ وال جو ہے نا بلیک کلر تے ہن، مزید بلیک کلر اچ نہ تھی ونڄن تے منہ تے وی ہتھ نہیں سے لا سڳدے، کیوں کم تہاکوں پتہ ہے اوویں دا ہے۔ زیادہ ہی نہ تے اپݨے جوڳی سبزی بہترین تھی پوندی ہے سئیں۔ ہاں بھئی، کیا کر رہا ہے تو؟ اوئے پھدی چیڑی۔ سائیکل چلائی ودے۔ سائیکل؟ ہاں تو گائز، سائیکل چلائی ودن۔ اے آ ڳئی ہے ول مہرین بی بی۔ ہاں ابو، کݙے ڳئی ہاویں؟ سکول۔ ٹیوشن۔ ٹیوشن پڑھݨ؟ ہاں، تے میں کہ سکول the time تے ختم تھی ڳئے، کینجھے ویلے دا؟ بھل ڳیا۔ بھل ڳئے؟ چلو ٹھیک ہے ابو، ہݨ آندی پئی؟ جی ہاں۔ مسیت ڳئی ہاویں اڄ؟ ماشاءاللہ۔ ٹھیک۔ کبوتریاں دے کھݙے وچ ماشاءاللہ، اے وی کبوتر تہاکوں نظر آندا پیا ہوسی، کر بلئی ہے، ٻہوں ہی قیمتی کبوتر ہے۔ ایندا جیڑھا کہ 20,000 روپیہ ریٹ لا ڳئن اے ہی کبوتر دا، جیڑھا کہ تہاکوں نظر آندا پیا ہوسی۔ ماشاءاللہ، ٻہوں ہی خوبصورت ہے اور بلیک کلر اچ ہے۔ اینکوں سݙیندن سئیں کر بلئی۔ اے دوستو، بھورا کبوتر تے میرے سب توں زیادہ من پسندیدہ کبوتر اے ٻیٹھے۔ اوں توں بعد اے بورا تھی ڳیا۔ ٻچے وی اے ہن چھوٹے چھوٹے، دیکھ رہے ہو گائز، یہ ہے اللہ پاک کی قدرت۔ پیارے پیارے لگ رہے ہیں، دیکھ رہے ہو گائز۔ اس کے نزدیک جو ہے انڈا لاتھا ہوا ہے، رکھا ہوا ہے۔ یہ ہیں اور کبوتر دیکھ رہے ہو گائز، ماشاءاللہ یہ بھی بہت خوبصورت اور پیارے کلر کے ہیں۔ پھر یہ جو ہے کبوتر، یہ بھی کربلائی کبوتر ہیں، دیکھ رہے ہو گائز۔ یہ جیسے کہ آپ کو نظر آ رہے ہوں گے۔ ہاں تو گائز، پھر یہ کبوتر ہیں، دیکھ رہے ہو، وہ بھی کربلائی ہے کبوتر، بہت اچھا۔ اور پیروں پہ جو ہے نا پموز ہیں، بڑے بڑے کھمب ہیں، دیکھ رہے ہو گائز۔ ہاں تو گائز، اڄ دے ولاگنگ دا کریندے پئے ہیں اختتام۔ جیڑھے وی بھرا ساݙے چینل تے نویں آئے ہون، سب توں پہلے سبسکرائب کر گھنسو، بیل آئیکن لازمی دبیسو تاکہ جیڑھی وی نویں ساݙی آوݨ والی ویڈیو ہووے تہاݙے تک ٹھک ٹھک کر تے پہنچے۔ ٹھیک ہے دوستو، اے تعاون تہاݙا ساݙے نال ہووݨ ٻہوں ہی ضروری ہے، ٻہوں مہربانی ہوسی سب دوستیں بھراویں دی جتنا وی ساݙے نال تعاون کریندے پن۔ اور ساݙی ویڈیو کوں کوشش کیتا کرو، لائک، شیئر، کمنٹ اچھے اچھے لازمی ݙتا کرو تے سپورٹ تساں لازمی کرݨی ہے، مکمل واچ وی کر گھدا کرو۔ ٹھیک ہے دوستو، اساں تہاݙے واسطے ٻہوں اچھی اچھی کوشش کرن بھئی ویڈیو بݨا تے تساں دوستیں کوں پیش کروں اساں۔ ٹھیک ہے گائز، بقایا ایݙوں دا تہاکوں ماحول ݙکھیندے پئے ہیں۔ اے انشاءاللہ تقریباً کل تک جیڑھا نا اے دیوار ݙچ ویسی، جیڑھی کہ اے ترٹی پئی ہے، ݙیہدے پئے وے۔ اے اندھیری آوݨ دی وجہ کر تے اے ترٹ ڳئی ہے۔ ٹھیک ہے دوستو، انشاءاللہ تقریباً کل تک اے کمپلیٹ تھی ویسی، مکمل تھی ویسی۔ تے ودے ہیں تھکے ساری دیہاڑ پیٹر بݨا بݨا تے، تے دھاتے ہی کہن سے حالی تک ہوں کنڈیشن وچ ودوں۔ ہݨ دھاں دھوں تے ولا نکلدے ہیں ٻاہر دو، ٻئے ڈھیر کم کرݨے۔ تے میں جیڑھی تہاکوں ڳالھ ݙسیندے پیا سے، ماشاءاللہ مرغی، سبزی، ہر شے ہݨ گھن تے میں گھر رکھ ݙتی ہے۔ اے پکیسن جے میں وی چکر لا تے چوک توں ول اوساں، ول کھوسوں۔ انشاءاللہ راہݨے کٹھے، اپݨا رکھیسو خیال۔ اوکے، اللہ حافظ۔